السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ والی ویڈیو دے نال۔ ݙو ترے ݙیہاڑے ویڈیو نہ بݨا سڳا، تہاکوں ݙسائی میݙا بیٹا آیا ودا ہے تے اس دے نال جیڑھا نا میں وقت گزارا ہے، 2 سالاں توں بعد آئے، اس دا وی حق بݨدا ہے۔ تے اے میں ݙو ترے ݙیہاڑے صرف اپݨے بیٹے دے نال گزارن۔ جی دوستو، ہݨ آندا پیاں میں اڄ دی ویڈیو دے اُتے۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے، اے سارے اپݨا علاقہ جیڑھا ضلع بھکر ہے، ایندے وچ ہک علاقہ ہے، اس دا ناں ہے داجل۔ ڈیرہ اسماعیل خان دی پل دے نال اورلے پاسوں۔ ہک داجل تاں او ہے جیڑھا جام پور دے وچ ہے، ہک داجل اے ہے جیڑھا ساݙے کول اتھاں بھکر دے وچ ہے۔ اتھاں ہک نہایت ہی خوبصورت جوان پرسوں جیڑھا پولیس مقابلے دے وچ سی سی ڈی آلا مارے، اس دا ناں ہے غلام عباس، قوم دا ہے کھوکھر، پیو دا ناں ہے ملازم حسین۔ بہت ہی سوہݨا تے دلیر جوان ہے۔ اس دی موت دا پورے وسیب کوں بڑا ارمان ہے۔ ہر بندے، جئیں بندے سݨے نا، اس بندے افسوس کیتا ہے کہ ہک دلیر جوان تے سوہݨا جوان اس دنیا توں چلا ڳیا۔ اصل وچ اس تے ایف آئی آراں تاں ہن، لیکن اے ہک دشمنی والا بندہ ہئی۔ اس دی دشمنی چلدی پئی ہئی۔ کجھ عرصہ پہلے کجھ بنداں اس دے بھرا کوں قتل کر ݙتا ہئی، جیندا ناں قیصر ہئی۔ اس کوں اپݨا بھرا ٻہوں عزیز ہئی، بڑا پیارا ہئی۔ اے روزانہ اس دی قبر دے اُتے ویندا ہئی، رو رو ول آندا ہئی، پاݨی سٹیندا ہئی قبر دے اُتے۔ تے اس اپݨے بھرا دی قبر دے اُتے وعدہ کیتا ہئی کہ میں تیرا بدلہ گھنساں تے ہر صورت وچ گھنساں۔ اور اس علاقے نے ݙٹھا ہئی کہ اس اپݨے بھرا دا بدلہ گھدا ہئی۔ ایف I R تھی ڳئی اس تے۔ اے اشتہاری ہئی۔ مخالف اس کوں دھمکیاں ݙیندے ہن، اے وی مخالفاں کوں دھمکیاں ݙیندا ہئی۔ اے یار سوشل میڈیا جیڑھا ہے نا، جیڑھا اے ہک ایسا پلیٹ فارم ہے نا، اس کوں سارے نوجوان آسان ترین سمجھیندن کہ اس تے ٻہہ کے اپݨا پیغام مخالفاں تک پہنچا ݙیو۔ تے جیڑھا او پیغام ݙیندن، او صرف مخالفاں تک نہیں ویندا، پوری دنیا چ ویندا ہے۔ جیڑھے ساݙے قانون نافذ کرݨ والے ادارے ہن، انہاں تک ہی ویندا ہے۔ اس دے نال ایجھیں میسج ݙیوݨ نال، ایجھیں پیغام ݙیوݨ دے نال معاشرے دے وچ غلط تاثر ویندا ہے۔ ہݨ مثال دے طور تے اے جیویں ݙیندا ہئی دھمکیاں، ہک چھوٹا جیڑھا ہک جیڑھا کلپ ہے، اے تساں ݙیکھو چا غلام عباس دا۔ ہاں سݨو دلیو، اے ہݨ تہاکوں ساکوں پولیساں دھروک کے چا کے گھن ویسن، ایویں نہ ویسوں ہݨ۔ دلیو، تساں ہݨ بھاویں جتنی 50 مشین کٹھے کر کھڑو نا، میکوں پرواہ کوئی۔ ہاں، بشکا، ملاݨا، متو، بلوچ، میرا، جویدا، تہاکوں جو حکومت آکھا ہے بھئی، پتہ نہیں آکھا نے یا نہیں آکھا بھئی، ایکوں ہݨ تساں مار سٹو تے اساں پولیس مقابلہ لکھ ݙیساں۔ تساں کلاشنکوفاں چائی ٻیٹھے وے ݙیری، میں بندوق چائی وداں، اے کوئی پروݨ دی کہ تہاݙی یا باڈی سٹیل دی ہے۔ ہاں سݨو دلیو، اے ہݨ تہاکوں ساکوں پولیساں دھروک کے چا کے۔ جی دوستو، اے کلپ ݙٹھا وے، اے چیز اس بندے کوں گھن ڳئی ہے، اے چیز اس بندے کوں گھن ڳئی ہے، جیڑھیاں دھمکیاں ہن نا، اے چیز۔ میکوں زندگی دے وچ ݙو بنداں دا بڑا ارمان ہے، بڑا افسوس ہے، ہک بسرے مریڑی دا دلیر جوان ہے، تے ہک اس غلام عباس کھوکھر دا دلیر آدمی ہے۔ میݙی اس دے نال ݙو چار دفعہ داجل دے وچ ملاقات تھئی ہے اس بندے دے نال، لیکن میکوں اس ٹائم we اے پتہ کونی کہ اے بندہ اشتہاری ہے یا نہیں۔ میرے خیال اس ٹائم او اشتہاری ہے وی کونا۔ تے ایویں ݙیہدے ہاسے برازیل دے وچ بھئی اے بندہ ودا ہے، لیکن میری کݙاں بذات خود اس دے نال ملاقات کون ہئی۔ ݙٹھا ہویا ہئی ݙو چار دفعہ، میں اوکوں داج ݙٹھا ہے، لیکن میری ملاقات کون ہئی اس بندے دے نال۔ ساݙے ہک ݙو دوست ہن داجل دے، انہاں کول جیڑھا نا اے کݙاں آوے ہا تاں اتھاں بس صرف سلام دعا، بس اس توں زیادہ کون ہئی۔ سلام علیکم تے وعلیکم سلام۔ لیکن اس دا رکھ رکھاؤ جیڑھا ہئی، اٹھݨ ٻاہوݨ دا طریقہ جیڑھا ہئی، او یاراں والا طریقہ ہئی۔ جیویں یاراں دے یار ہوندن، اے اونویں یاراں دا یار ہئی۔ لیکن کجھ مخالفاں دے وچ تے کجھ سوشل میڈیا دے وچ آ کے اے بندہ غلط تھی ڳیا ہئی۔ بقول پولیس آلیاں دے کہ اس دے اتے ڈکیتی دیاں ایف آئی آراں وی ہن تے باقی چوری دیاں وی اس تے بھئی ایف آئی آراں ہن۔ لیکن جیڑھا پورا علاقہ ہے، کوئی بندہ اس کوں ڈکیت یا چور اس کوں کاؤنٹ نہیں کریندا۔ میں اس ݙیہاڑی دی ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، اپݨے مخالفاں کوں مخاطب کر کے آہدا پیا ہئی کہ انہاں دے جیڑھے ایندے مخالف ہن، پروں کوئی موچی ٻیٹھن، اتھاں مخالفاں جیڑھا ہے نا کوئی بندہ بھیجے، بھئی غلام عباس آہدا پئے بھتہ ݙیو۔ تے اڳوں جیڑھے او موچی ہن، او وی تکڑے ہن۔ جیڑھے اشتہاری اتھاں بھیجے نے بھتہ گھنݨ، موچیاں انہاں کوں پھٹ آئے اڳوں، کٹ پھاڑ کے بھیج ݙتا نے۔ تے وت ایندے سنیہا بھیجا نے، اس آکھیا بھئی میکوں تاں پتہ ہی کونی۔ وت مخالفاں کوں میسج ݙتا ہے کہ تساں جو میݙا ناں کر کے لوکاں کول بھتے گھندے وے، موچیاں کیویں بھئی تہاکوں پھاڑ کے تہاݙے بندے واپس بھیج ݙتے۔ تے یار، سوشل میڈیا دا مثبت استعمال کرݨا چاہیدا، منفی استعمال نہیں کرݨا چاہیدا۔ ساݙے کتنے نوجوان سوہݨے سوہݨے اس دنیا توں چلے ڳئے، جنہاں the social media سر گھن ڳئے۔ دشمندار بندے تے ٻئے وی ہن، لوکاں دیاں دشمنیاں نسلاں تک چلدیاں پئین، لیکن او سوشل میڈیا دے اتے نہیں آندے۔ ایجھے میسج ݙیوݨ نال دہشت پھیلدی ہے۔ ایجھے میسج سوشل میڈیا تے نہیں ݙیوݨا چاہیدا۔ ایک اچھا پلیٹ فارم ہے سوشل میڈیا، تے اس کوں اگر مثبت اساں استعمال کروں نا، تے اس دے ٻہوں سارے فائدے ہن۔ اگر اساں اس دا منفی استعمال کریسوں، تاں انجام ایہو تھیسی جیڑھا غلام عباس دا تھیے، انجام ایہو تھیسی جیڑھا شاکر کھاکھڑ دا تھیے، انجام ایہو تھیسی جیڑھا بصری مریڑی دا تھیے، انجام ایہو تھیسی جیڑھا سچ جروار عرفان مریڑی ہونیں دا تھیے۔ ہک ٻئے کوں دھمکیاں، سوشل میڈیا دے اتے دہشت پھیلاوݨی، اے غلط طریقہ ہے۔ اڳے سوشل میڈیا کون ہئی، اے دھمکیاں ایویں نہیں ہوندیاں۔ ہر کوئی سنبھلا ہویا ہوندا، یار میں دشمندار بندہ، دشمنی ہے، تے اپݨی حفاظت واسطے رکھدے ہن۔ لیکن اے جیڑھا سوشل میڈیا آئے، ہݨ آسان ترین ذریعہ سارے نوجواناں اس کوں بݨایا ہوئے کہ یار بڑا آسان طریقے سے ٻہہ کے لا ݙے کوئی دھمکی، تڑی لا ݙے۔ اتھاؤں ٻہہ کے جیڑھا نا دھمکی لا ݙیندے۔ صاحب ظاہر ہے جیڑھے مخالف ݙیہدا ہے تاں او ذہن وچ سوچیندا ہے کہ یار اس پوری دنیا دے سامݨے میکوں دھمکی ݙتی ہے، میکوں تڑی ݙتی ہے، اگر میں جواب نہ ݙیواں نا تاں میکوں آکھسن بزدل ہے۔ او وی اڳوں ولا اس توں ڈبل دھمکیاں ݙیندا ہے۔ اگر ہک بندے دھمکیاں ݙتین، ٻیا خاموش رہ ونڄو تاں جواب ہی نہ ݙیوے، او ݙو چار ویڈیو بݨیسی، او اخیر چھوڑ ویسی۔ اوکوں پتہ یار پرلا جیڑھا نا جواب ہی نہیں ݙیندا۔ اوندے ذہن وچ اے وی آسی کہ پرلا پتہ نہیں ٹک ٹاک یا فیس بک ݙیہدا ہی ہے کہ نہیں ݙیہدا۔ تاں انسان کوں صبر و تحمل دا مظاہرہ کرݨا چاہیدا ہے۔ سوشل میڈیا دا مثبت استعمال کرݨا چاہیدا ہے۔ اے جیڑھا زخم ہے اس دے گھر آلیاں واسطے، اے کوئی چھوٹا نہیں۔ ݙو جوان موتاں تھی ڳئیاں، ایندا بھرا قیصر وی لڳا ڳیا، اے وی لڳا ڳیا۔ اے اس کھوکھر خاندان واسطے کوئی چھوٹا صدمہ نہیں، ٻہوں وݙا صدمہ ہے۔ چھوٹے چھوٹے ٻال یتیم تھی ڳئے۔ تے اس کوں مہربانی کرو یار، سوشل میڈیا دا مثبت استعمال کرو، منفی استعمال نہیں کرݨا چاہیدا۔ تے اساں تاں ہݨ اللہ پاک کول دعا ہی کر سڳدے ہیں کہ اللہ پاک غلام عباس کھوکھر کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک اس دے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے۔ اللہ پاک اس دے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ اساں تاں صرف دعائیں کر سڳدے ہیں۔ ایہہ دعا کریندے ہیں کہ اللہ پاک جیڑھے سارے اے نوجوان بھٹکے ہوئے ہن، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلاوے۔ ہر پاسے قتل و غارت تھیندی پئی ہے، جیکوں ݙیکھ کے بڑا افسوس لڳدا ہے۔ تے ساری نوجواناں کول گزارش اے ہے کہ تساں ݙیہدے پئے وے کہ جتنے اشتہاری ہن، جتنے جرائم پیشہ لوگ ہن، کرمنل لوگ ہن، سی سی ڈی نال مقابلے دے وچوں پار تھیندے پئن۔ کل وی ہک کوٹ ادو دے وچ اتھے ہی ہک بندہ سی سی ڈی پولیس مقابلے دے وچ مارا ہے، اور ݙیکھو کہ ناں اس دا وی غلام عباس ہی ہے۔ انہاں ہک 17 سال دی لڑکی نال گینگ ریپ کیتا ہے۔ کوٹ ادو دے وچ پولیس مقابلہ تھئے، اتھاں مارا ڳئے۔ تے جیڑھا اے غلام عباس کھوکھر ہے، بقول پولیس آلیاں دے کہ اس تھانہ منکیرہ دی حدود دے وچ پولیس دے نال آمݨا سامݨا تھئے تے اتھاں فائرنگ تھئی ہے تے لڳا ڳئے غریب۔ لیکن جیڑھے اتھوں وسیب دے جیڑھے لوگ ہن، او اے ݙسیندن کہ ترے چار ݙیہاڑے پہلے اس کوں پولیس آلیاں گھروں گرفتار کیتا ہے۔ گھروں گرفتار کر کے گھن ڳئن، ترے چار ݙینہاں بعد اوندی ڈیڈ باڈی ݙتی نے۔ اے ہݨ اللہ بہتر ڄاݨدا ہے۔ پولیس والے آہدن کہ اساں اس کوں پولیس مقابلے دے وچ، ساݙے نال مقابلہ کیتا تھانہ منکیرے دی حدود دے وچ، اتھاں مارا ڳئے۔ تے گھر والے آہدن تے لواحقین اس دے، او اے آہدن کہ اتھاؤں گھروں اس کوں گرفتار کیتا نے، اتھاؤں گھن ڳئن، ترے چار ݙینہاں بعد اوندی ڈیڈ باڈی ݙتی نے۔ اے ہݨ اللہ پاک بہتر ڄاݨدا ہے کہ او سچن یا او سچن۔ لیکن اے ہک اٹل حقیقت ہے کہ غلام عباس کھوکھر اس دنیا توں چلا ڳئے۔ کیݙے سوہݨے سوہݨے جوان اس دنیا توں ویندے پئن یار۔ کجھ اپݨے آپ تے کنٹرول کرو، کجھ فیصلے اللہ پاک تے وی چھوڑ ݙیو، کجھ فیصلے عدالت تے وی چھوڑ ݙیو۔ اگر اے عدالت انصاف نہ کریسی تاں اتوں جیڑھا نیلی چھت آلا ہے، جیڑھا قادر مطلق ہے، جیڑھا ہر شے تے قادر ہے، جیڑھا بہتر فیصلے کرݨ آلا ہے، کجھ فیصلے اوندے تے چھوڑ کے ݙیکھو، ݙیکھو کہ اس دا انصاف کے کریندا ہے۔ اللہ پاک دا جیڑھا انصاف ہے، اوندے چ ذرہ برابر فرق نہیں آوݨا۔ او انصاف کرݨ آلا ہے۔ کجھ فیصلے اللہ پاک تے وی چھوڑ کے ݙیکھو تے وت اوندا رزلٹ ݙیکھو۔ جی دوستو، اے اڄ دا ہک افسوسناک واقعہ ہئی، سانحہ ہئی ساݙے علاقے دے وچ، جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کیتا ہے۔ کل ملسوں وت انشاءاللہ کہیں ٻئی ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔